و تعلیم چی بوتا؟ اخلاقیات۔ کل تعلیم اخلاقیات بوتا۔ حلال، حرام، حق، باطل، جائز، ناجائز۔ اے پیم نہ بوتا کہ مچا چو بکش، درہچا چو بکش، فلانا چو بکن، فلانا آ بکن۔ اے دور تعلیم ہنچی نا۔ اے جاگہ چو بور، آ جاگہ اودا مان دے۔ سر درد علاج چی ایں، چم درد علاج چی ایں۔ بلے آ کہ تو خدائے بندہ ئے، ترا خدا قانونی داتا، نظامی داتا، فرضی، مقصدی، منزلی داتا، چہ آئی بے حال مبو۔ آ علم وانوک بوتگاں 100 درصد، صدے تہا صدے صد۔ ہما اندازہ کہ تئی بادشاہ وقت قرآن و حدیث عالم و فقیہ و سرپدی مردمے بوتا، آئی بوٹانی پالش کنوک ہم علم ہمائی برابر مردمے بوتا۔ و علمش پرے خاطرے نہ ونتا کہ عہدہ ملازمتی رسی۔ جاہے مسجدی امام و مدرس و مؤذن و علم، علم ہے، کی ضرورت ہے۔ ہمیں عالماں یکے تاجری بوتا، یکے زمینداری بوتا، یکے چی بوتا، یکے چی بوتا۔ علم عام بوتا۔ ہر کہ مستر بوتا علم اعتبارا، اور ہمائی وقت مقرر کرتا کہ فلانا جاگہا، فلانا وقتا من حدیث وانین۔ ہر کس اہتا، ہما وقت کہ بوتا، ای وانینتا و پاد اہتا شتا، نہ دگہ فیسے، نہ دگہ تنخواہے، نہ دگہ حقوقے۔ شتا وتی کار روزگار، یکے پسی رندا، یکے گوکے و ہشتری رندا، یکے زمین و مچ و ڈگاری رندا۔ ہمے پہ ہر وقت ہر کارا تیار بوتگ۔ نو اے دور و زمانہ کہ واسطہ چہ اے تمام چیزاں مقصد علم ہے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم علم کہ داتا، علم اللہ کلام و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت علم۔ اے دگہ چیز علم نہ ہاں۔ اے دگہ چیزاں گوشنت فن۔ تو پمے خاطر علم طرفا امت بایدیں کہ بیت۔ آ فضیلت و شانے کہ علم نبیانی کار ہیں، نبیانی۔ طبیب ببو، انجینئر ببو، پائلٹ ببو، بہترین چیز تہا انجینئرنگ بکن و دیما برو۔ بلے اللہ کلام ساہگا اول حلال و حرام بزاں، حق و باطل بزاں، نوں ببو بہترین سرجنے، بہترین معالجے، گڑا کسابے نبے۔ و اگر چاگرد تہ تمام مردم اہل علم و اہل تقوا ببن، گڑا کس ایمان فروشی ہم نہ کن۔ بیاید من چشیں تعویذی دیاں کہ شما اے علاج بی، من چشیں دمے کناں کہ شما اے کار شر بی، گڑا کس اے گواہ ہم نہ وا۔ یک حق و باطل ہر کس نبی یعنی ورثت علم۔ دا فضل العلم، علم فضیلت۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ ہما چیز کہ من وارت، ہما من عمر دات۔ گلاس ہمائیں، شیر ہمایاں۔ وارتگن کہ چستش کنت و دنتش عمرا کہ بزو پشکپتگین عمر تو بور۔ و عمر آن حضرت صلی اللہ علیہ وسلم دعائے خلاصہ ہیں، پرچہ پوری مکن۔ پرچہ آن حضرت صلی اللہ علیہ وسلم ہر چیز تہا کشا مہ اوشتی و آئی آورتگیں شریعت و دین چہ آئی و رند دنیا تہا محکم کنوک، مسلط کنوک مبی۔ و ہمے الحمدللہ دور ہیں کہ صحابہ کرامانی گپتگیں جاگہ تریں وقتی انگا یعنی دست آئیں، انگا امت دست آئیں۔ بغیر فلسطین، بیت المقدس۔ ہاں، البتہ فلسطین، شام و اردن و اے علاقہ ہمائی حصہ ہیں، ہمائی حصہ ہیں، موجودہ فلسطین حصہ ہیں آ دور مطابق۔ بغیر ہمیں یقینا کہ پدا یک گشتانے پچ گرگ بوتا و اللہ کلام و قوت و مہربانی و برکت ان قریب کہ اے پدا انشاءاللہ امت دست کپی۔ صحابہ کرامانی گپتگیں منطقہ و ملک و علاقہ گیشتر گیشتر آیانی انگہ دست آیا۔ اودا امت مسلمہ انگہ سکہ رواج۔ تو اے فضیلتیں علم ہے۔ باید ہیں کہ علم طرفا امت دلگوش بکن تاکہ جہالتانی تہا مہ۔ و ما شما وانت بازیں گپے کہ وقتے کہ قیامت نزدیکی بی، گڑا مستریں چیز علم کمی۔ علم کہ کم بی، گڑا بازیں فسادی کیت و جاگہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.